توجه باشر بالليوان جڑے اج آئے ہو تو کی طرح سے پیا یہ پورا عشرہ ای شاید پڑھی پہ کہ سلطان کربلا کربلا کو شام تین جتھے تلاوت کی تھی سورہ کہف دی تلاوت کی تھی اندر پچھو اسرار کیا ہیں یہ لل کیا ہیں اج جملہ بولنا تو ان کی روشنی چ میں طے کرنے جو کیا پڑھنے تو کتنا پڑھنے ہیں علامہ سید نبیل حسنی انہاں ایک جملہ لکھے سارے اتھائی لکھائے وہ فرمائے ان اذان الصلاۃ یتعلق وقتا محدودا وَيَشْتَمِلُ أُنَاسًا مَعْدُودًا وَلَكِنَّ أَذَانَ الْإِمَامَةِ وَالْوِلَايَةِ يَحْتَوِي زَمَانًا وَمَكَانًا وَيَشْتَمِلُ إِنسًا وَجَانًا بَلْ رُبَّمَا يَحْتَوِي بِالسَّقَلَيْنِ كَأَذَانِ رَسُولِ اللَّهِ بِغَدِيرِ خُمْ وَعَلَى السِّنَانِ أَذَانُ الْحُسَيْنِ ترجمے تو سارے بھی شامل کرنے ہیں وہ فرمائیں دن جڑی نماز دی اذان ہے ان دا وقت ہی محدود ہے بنا ہوا وقت ہے نا میاں صاحب سویر والی اذان ایک ٹائم زہرین والی ایک ٹائم مغرب والی ایک ٹائم اور دن نماز دی اذان دا وقت ہی محدود تے او تعلق کی گنے چنے بندے نال رکھ دیئے میں بھی نہیں پتا میرے سامنے کون کیا ہے اور جی اذان شیخ وین تھی وہ قائم پور والے تو نہیں آتے نا جی خیر پور تھی وہ بہاول پور والے تو نہیں آتے نا گنے چنے لوگوں نال لیکن وہ فرمائیں دن جیڑی اذان امامت تے ولایت نال تعلق رکھے وہ زمان و مکان تے حاوی ہے اللہ تعلق رکھ دیے بل یحتوی ربما یحتوی بسقلین اودے کدائی کدائی تے جڑی ولایت دی اذان ہے نا ایندا تعلق سقلین نال ہے جی میں غدیر تے ولایت دی اذان حسین دے نانے دتی آئی او اذان چھڑا اوہ 1,30,000 بندے کی تنہائی آئی میرے ریکس ہیں امامت دا آغاز اجا ترجمہ ادھورا کھڑے میں باتی تھے واپس آنا امامت دا آغاز میاں صاحبان تھے جناب ابراہیم کنو اللہ سورہ حج چ ابراہیم کی میں آخیا وَأَذِّن ہاں الناس بالحج ابراہیم حج دی اذان دے نہ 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 نہیں میں کوشش تو کرنا میرا جواب ہی سمجھن
تو بات یہ کہیں دے صرف تو کوئی ٹپ دیا تھا اپنے مقدر دا ماتم کرے معلوم ہوتے ہر اذان دا تعلق نماز نال نہیں ہوتا یا حضرت ابراہیم حلوم الحج آخیا حق الحج دیے اللہ اذان آخ دے جتھے جتھوں آئے بیٹھے ہو جڑی اذان نماز نال ہی افضل ہاشمی تعلق رکھتی نا سردار شاہ اور میں قرآن کو پوچھیے سر جوائے سورہ توبہ ہے اور سورہ توبہ میں صاحب 113 نمبر تے لکھی ہے 114 سورتیں قرآن دیا یہ 113 نمبر دے آئیے ایک بعد سورہ ناصر ہے کہ بس قرآن ختم رسول پڑھے پہلا حجی ہوئے آخری ہوئے اللہ تے اللہ دے رسول دی اذان لوگاں کو اون لہارے ملی ہے میں آخری ہوں سمجھے وے کوئی تو حج اکبر میاں سجاد آخری حج رسول دا چند نہیں بعد رسول دنیا تے لگا گئے تے اللہ بھی آدے اون دیارے اذان ملی ہے تے پیچھے جڑے 23 سال گزرے بغیر اذان دے نماز سے لیا ہے اللہ ہوں بگار والے نال غزل فرنا کنائی خطاب پہلے کیتا ہے نہ اج کرنے اذانا تو پہلے ہو گیا ہن بس اللہ کیوں کہا دے اذان من اللہ و رسول ہی اللہ تے رسول دی اذان اج جڑا میں کتب اہل بیت کو پڑھدا جواب اے مل دے توحید و نبوت دا اعلان ہا اللہ دے تہاڈی اذان ہے اج من کن تو مولا دا اعلان ہے اللہ دے میری اذان بھائی اچھا ہوں یہ سارے سمجھ گئے ہو تو میں مدد میں کہا مسئلہ جڑا ہے کہ میں جملہ آنکھے بغیر نہیں رہ سکتا آنکھاں پچا گن سو جے کو قابل لگ سی کل نہ پیسوں سی میں کوں نہ میری روزی بند کر سکتے تھے نہ میرے ساہ رزق میرا نجف جوا دے ساہ میرے کربلا جوا دے ہاں اونے میں کو فکر کا نہیں ہونے کی جے تائیں علی و ولی اللہ شامل نہیں تھیا اللہ او اذان کو اپنی اذان نہیں آتا جڑی نماز چلی نہ ہوئے اللہ کو نماز کی کیسے حضرت ابراہیم حق الواری نماز نال دا کوئی تعلق ہی نہ لیکن اللہ کو اذان آخ دے ہیں ایویں غدیر خم تے رسول سجوایا اذان نوا کے نہ نماز دا ٹائم ہاں تے نہ پڑھائیے ہیں تے میں رہے کھیں میں تو پرسوں دسیا جبریل کو اللہ حکم لیتا پر مار کے زمین دے نشے فراز برابر کر بلکہ قربی شکل اچ گھنا اے جویں گیند ہوندی ہے فٹ بال ہوندے جو میں چاہندا ہی میں ہاں جو روح زمین دی پوری مخلوق محمد کو دیکھے ہی سہی جنا ہاتھ بلند کرے علی انہیں کو نظر ہی آوے
کہ ہر کوئی خود اپنے کنا نال من کن تو مولا دا اعلان سنے ان دا نام ہی اذان ہے تھک گئے ہو سوچو نا نہیں بس سنو جا میں نے لکھا ہے اگو کیا فرمائے نا اے جڑی رسول غدیر خم تے دتی ہے او شکلیں سنی ہے یعنی کئی ماشا کائنات سنی ہے وعلس سنان اذان الحسین تو آدھے نیزے تے کربلا کم شام تے لوگ آدھے قرآن پڑھتا گئے میں اذان اپنے بابے دی ولایت دی اذان دینا گئے اذان ولایت آئی اذان آغازی تکبیر تو ہے میں شاید کل میں دس چکا ہوں جو اللہ اکبر ایجاد حسین دی آئے نا کل شام سبحان اللہ رسول آخیا الحمدللہ شاہ نجف لا الہ الا اللہ تیرے مولا حسن اللہ اکبر حسین اے اسد بیٹے اج میرے تے کیتے سوال اور بڑا پیارا سوال ہے بڑی خوشی دی بلکہ میں کوئی اجازت دیتی جو ہو جائے سوال مجلس دے وچ کر چھوڑا کر اجازت ہے ہاں میرے کو رٹ آیا تو نہیں جو میں کو بول رہی سی بات سوال میرے دیکھیں یا کسی دس پانچ نور ہاوے تسبیاں چار دسے میں بیٹھے ہو جنگارے دن بھی میرا پڑھتا نور پنج تسبیحاں چار ہیں سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر ایک پردہ داری دہائی جب میں صاحب حکمی اللہ دے اللہ پہ آدھے کلے مونی میرے نال اللہ ہو میرے نال بولو سین حکم نہ منیا ہو سی این تسبیح پڑھئے دیکھیں میرے این کیا پڑھے سبوہن قدوس ربنا و رب الملائکۃ و روح اور میاں صاحب میں کہے منبر حسین تے ہاتھ رکھ کے پیار دا میں جملہ بولے نا جیڑے تے آیو علم سنا یا عرش تو نہیں جھولی چلا ہے سی یا تو سا آپ عرش دے اس کو تے جیڑا آگے ہی بگاڑ رہے مڑے اوندا وزن فرق کیا بگاڑنے ہیں اور پنج کلمے سن کے دے پے رسول کا سبحان اللہ اے تینی نماز وچ علی دا الحمدللہ اے تینی نماز وچ حسن دا لا الہ الا اللہ اے تینی نماز وچ حسین دا اللہ اکبر تیری اذان وچ ہی ہے تیری نماز وچ ہی ہے اچھا ایک گل سن گی نو یا نعرے دیکھی نو پکی چھٹی انہیں یہ بھنیا تروٹنے نعرے میرے بارے جنہوں لائے کرو ہاں وہ چارے تسمیاں مخلوق دی نماز چل اور مختارا میں اڈا کے نہ اڈا ہاں اے غلاف ممبر دا ہاتھ چھے سجی علم غازی دا کبے علم غازی دا یہ آپ آکھاں یہودی ہو کے مرا کلمہ ہی نصیب نہ تھی وے چوراں دی شفاعت ہی نہ ملے ایک انہوں کے وڈیاں کا سما ہو سکتے ہیں شک کرے تو وہ تو میں کوئی شک کے وڈیا مدد جرائی دے شک کرے سی وہ تو رضا میاں میں کوئی کہیں گا آلے شک کے وہ تو میں کوئی شجرے شک کے میں نے دیکھیں
تیرا رسول جدا حجاب اکبر دے سامنے گئے شب معراج میں حالے خلاف پکڑی بیٹھا اندرو پردے دے آوازے کیف قلیلا یا محمد ان ربک یصلی اے محمد تھوڑا جا رک تیرا رب نماز پیا پڑھ دے محمد جاندا ہا اساں بے علماں تو جو رسنا ہا کچھ دے ہے کیفا جو سلی تے کو نماز دی کیڑی حاجت ہے تو کیا پہ پڑھتے ہیں آواز ہے یہ میں آدھا پیا سبحان خود مخلوق دی نماز ہے جڑی زہرا دی تسبیح ہے وہ خالق دی نماز اللہ اللہ ہاں ارادے اتنے بندے تھے جڑے بولے ہو جڑے چپ ہوتا رہے نا ہاں بابے دی ولایت دی اذان دینا رہے حسین ہاں انہاں نوں حرف آتے ہیں ایک مہینے سے بندہ کہڑے کہڑے حق آگ سزا شاہ بیان کر سکے اندے عدد کڈو ہاں ہے دن اٹھ جیم دن ترائے یارہ تے ہووا دے یاد اج یارہ حج ہووی اتے ہن میں دیکھیں تے میاں صاحب یارہ دفعہ قرآن چ حج دا ذکر ہے یہ تو قرآن دے اجاز ہے یہ تو قرآن دے معجزہ ہے یارہ دفعہ دہ دفعہ مصدری سیگے نال ایک دفعہ ماضی دے سیگے نال جڑا دہ دفعہ اصل وچ مصدری سیگے نال نہ کرے بادشاہ اتھر لفظ حج جی میں ہن آیا پئی اذن من لاو سے فن لاو سے بل حج حج دی اذان دے لیکن جتھاں حج واجب کیتی اس اتھاں حج دا لفظ نہیں میں آیت پڑھتا غور آپ کرائے وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا اتھا حج نو جائیں حج اتھا حج میں کو آن دیا یہ جائیں گا لیں گے خیبر خندہ کی آن دے میں کو دے پینے گا نجم نہ آن دے لیکن تیرے عقیدے دی دیوار کو ہم دو شارج کرنا چاہنا سار چاہ میں وقت ماسا سب ذرا تحقیق کی دیا میں صاحب میں ہج لغت چوائے لغت تا لغت ہوں دن لغت دا نہ کوئی مذہب نہ مسلک نہ فرقہ ہیں کہیں چھوٹے قد دالے جانور دا زخم دیکھنا ہوئے کی میں دے دیو جھوک کے نا مثلا بکری دی کانتے جو زخم ہے جھوک سو نا این جھوک کے دے کھان کو عربی ہے چاہ دینے ہج پتہ نہیں ہو یار میں پڑھتا کی تھا میں تھا
جھوک کے جھاتی مار کے کہیں شاید کو دیکھنا ہج ہونا آیت غور کا رفض راشمی وللہ علی الناس ہج البیت اللہ کو کیڑی لوڑ ہے جو شخوائے جو سب کو سجے لکھا روپے سارے خرچ کرا رہے اللہ دے جنا کعبے جامی ہج کریں جھاتی مار کے دیکھیں درار دیوار دی نظر آندی ہے اللہ طواف نے کیڑی لوڑ آئی اور یہاں سے طواف آدم کنو ہے مگر پہلے واجب نہ واجب قرآن کیتے سورہ بقرہ پڑھے فمن حج البیت ابیت امر فلا جناح علیہ ان یتوفا بما اللہ دے جڑا حج کرے یا عمرہ ان دے واجب طواف کرے تے ایندا نام حج بے طواف ہی میں مدد کرے دا رہے تے کعبے دی درار کوئی دے دا رہے مالک کیتا کیا ہی جڑے جڑے گئے ہو تسے گئے ہو میاں مدد میاں سجاد گئے ہو کعبے تے باقی بیٹھے ہو سو کریم بخش تے وہی گئے سر چوائے ذرا ذہن وچ گھن لو جڑے پاسو حجر اسود ہے اوہی دیوار دراڑ ہے تے اوہ جڑا سامنے در مسجد الحرام دا اوہی پاسے ہا محلہ بنی ہاشم دا اڈو آئیے فاطمہ بنت اسد میں اللہ کو پوچھے مالے کہ دیوار فارم دی لوڑ کی آوی در چوکھا پر ہوئے اے حجر اسود دے اے بلد نال دروازہ ہے اللہ دے ہریان نہ بک علی دا مقام ہی میں علی دی نظر وچ اتنا ہے میں دو قدماں دا واللہ علی واسطے برداشت نہیں کرندا اپنے گھر دی دیوار پھاڑ دتی ہے جو علی سیدھا وے موڑ نہ مڑنا پوے او جڑے علی دے سیدھے آون دی خاطر اللہ اپنا گھر پھاڑ دے وے او تیری نماز دے چاوے تے باطل کیویں تھی رکھنے سب کیا وہ منظر ہو سی جد حقیقی اذان نیزے پہ ولایت دی اذان دیتی ہو سی جڑی آیت پڑھی ہمیں حج اکبر نے اذان ملی ہے عباس نے علم دی قسم ہے تیرے مولا علی آدھے انا واللہ ذالک الاذان علی آدھے اللہ دی قسم ہو حج اکبر علی اذان میں علی ہوں اذان لگا بھی شاہ نجف دے ہاں یا حسین کو بابے دا ورثہ نہ مل جاؤ سی حسین ہی حقیقی اذان ہے مؤذن دا بہور شاہ اذان دے بنا بھائی شاہ ہے اذان دا اذان دے بنا دیکھا کرو اے اینجا سمجھو نیلے تے ہے خود اللہ اکبر فرمائش کی دیوے تو انہیں شعوری پیدا کرو نا سنبھالن دا نیلے تے خود اللہ اکبر ہے حسین دی زیارت ہے جیسے ہوتا جا میاں صاحب آنے جملے قتلو بکت تکبیر و تحریر حسین تو پہ قتل نہیں تھیا تکبیر قتل تھی ہے تحریر قتل تھی ہے تکبیر کیا ہے افضل ہاشمی اللہ اکبر تحریر کیا ہے لا الہ الا اللہ جب میں تک اللہ اکبر آکھے دے تیرے فیوز اڑ گئے ورنہ اے میں آ سکتا لا الہ الا اللہ نیزے تھے اللہ
ہاں میں نے لکھا ہے جی محلے والے تھوڑے متے سے وٹ دسے پہ تھوڑے پلے کھ نہیں پہ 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 جنہیں ہاتھ نہیں چاہے وہ فارغ ہے ان شاء اللہ چلو جنہیں پلے پہنتا پہ تو سب دیکھو قرآن پڑھتا آدھے سورہ کہف چونکہ سورہ علی باطن اوہا پڑھتے قدم قدم تے ہاں پچھڑے میرے ایک بیا سوال ہی کیتا انہوں نے جواب ہی دیتی جو نا میں کل دسیا نا جو سلام کرتے ہیں لوگ حسین دے سر تے کہیں کوئی جواب دیندا اے اثر نہیں میں کر پوچھے جو ہے کہ بلا کہیں کہیں کوئی جواب کیوں دیندا علیک السلام دا معنی کیا ہے پہلے اسے سلام سکتے بابا ہاں حسین ہر تو سلامتی کی میں بھیجے بلکہ میں آقا دربندی دی تحقیق پڑھی ہے بٹھا تھا ہر کہیں حسین دے سر کو قرآن پڑھتا جے جی ہو جی نظر نال ڈٹھے ساری چند منٹ لگ بھی سے چاہتے ہو جانا اچھا اللہ دے پاس جلدے پہلے عالم ارواح اتوں کو سلسلہ ایک شروع تھا میں نے لکھا ہے کیا سلسلہ شروع تھا ان اللہ جعل سورۃ محمد الصورت التي كانت له في الدنيا في قنديل من نور فجعلت ارواح النبيين والمرسلين تطوف حول نور محمد الف سنه ثم امر الله الخلائق ان ينظروا الى صوره محمد فمن نظر الى راسه صار سلطانا ومن نظر الى جبينه صار اميرا عادلا ومن نظر الى عينيه صار حافظا لكتاب الله ومن نظر الى حاجبيه صار نقاشا ومن نظر الى اذنيه صار مستمعا ومن نظر الى خديه صار عاقلا مدبرا ومن نظر الى انفه صار طبيبا عطارا ومن نظر الى شفتيه صار وزيرا ومن نظر الى فمه صار صائما ومن نظر الى اسنانه صار جميلا ومن نظر الى لسانه صار صفيرا ومن نظر الى حلقه صار واعظا مؤذنا ومن نظر الى لحيته صار مجاهدا ومن نظر اللہ جانے اور میرے سامنے کون کیا ہے ومن نظر الى عضدیه صار سیافا ومن نظر الى کفیه صار صرافا ومن نظر الى یدیه صار جوادا ومن نظر الى اناملہ صار کاتبا ومن نظر الى جنبیه صار غازیا ومن نظر الى بطنه صار زاهدا ومن نظر الى ظهره صار مطيعا متواضعا ومن نظر الى رقبته صار راكيا ساجدا ومن نظر الى ساقيه صار صيادا ومن نظر تحت قدميه صار راجلا ومن نظر ولم يبصر شيئا صار كافرا ومن لم ينظر متكبرا صار مدعيا للربوبية كفرعون وامثاله
ترجمہ کر رہا ہے یا بس؟ اللہ نے تہاڈے رسول دی وہ صورت جڑی دنیا چ یہ بنائی تے ایک نور دی کندیل چ کھڑا کیتا سا اپنے حبیب کو، اج بھائی یاد ہے ٹیسٹ ہی جو پاس تھی سن تو یہ جن شائن چل دیا رہا سن نہ نہیں سر اٹھائے بس یہ کندیل چ کھڑا ہے فجعلت ارواح النبیین والمرسلین تطوف حول نور محمد سوا لکھ نبیان دیا روحا محمد دا طواف شروع کی دے سادے ہوں کعبے دے گرد سات شوت سات چکر چوکھا ٹائم لگ پہ سی ادھا گھنٹہ چلو ٹھیک ہے زیادہ کو زیادہ یہ چلے ادھا گھنٹہ تے نبیاں کی تھی دیر طواف کیتے الفا سانا ہزار سال ہزار سال طواف کیتے مطلب نبیاں کو اللہ ہٹا دیتے میں نے دیکھی اپنے حبیب کو آخر میرا محبوب میں مخلوق کو دعوت پہ دینا تیری زیارت دی چھڑا کھڑا نہ رہے الیندائی رہے پھر دائی آ ہاں تے اے یعنی دیو مثلا میں سو بندے جی کھڑا ہوں ماں تے کوئی باہروں دیکھے ماں کو سارا نظر نہ آسا ہے کہیں کو سیر کہیں کو آنکھ کہیں کو پاس ہی وے نا ہن ایڈی جو مخلوق آئی سارا کہیں کو نہیں نظریا الیندہ ہی کھڑے پھردہ ہی کھڑے من نظر الہ راسے سارا سلطان جیدی دید محمد دے سر تے پئیے اللہ دے تیرے سر تے تاج رکھساں ہر بندے دے تواس دا روگ نہیں لیکن آجا ضرور آ اور جے ملے رسول دا سر ڈٹھے ان دے سر تے تاج آ گئے بادشاہ بن گئے تے میں سے مولا علی دی زیارت اچ جملہ ہے سیفن لباس ہی تاجن لراس ہی اے محمد دے جنگ دی تلوار میرا سلام اے محمد دے سر دا تاج میرا سلام تب وہ آخیا نا بنا دوڑا نارا نہ لگائے جیندی ان کیا بات ہوتا عربی پڑھا من نظر الہ جبین ہی سارا امیرا عادلا جائے متھا لٹھے وہ امیر عادل بن گیا من نظر الہ عینہ سارا حافظا لکتاب اللہ جے محمد دی اکھیں ڈٹھیاں قرآن دا حافظ ہو گیا ومن نظر الہ حاجب ہے سارا نقاشن جے ابرو ڈٹھے بھر بھٹے ہن سمجھے اجے بھر بھٹے نہیں سمجھ جاندے تو بس یالی یالی جے بھر بھٹے ڈٹھے او نقاش تے مصور بن گیا اللہ اللہ اے سن گن اتو دو دلو لفظ آخر میں بیان سمٹ گیا
پس منظر دے طور تے دسیا لا پیا تے بات دسن وچ حسین کو قران پڑھدا رہچے سبحان اللہ ہاں انہاں نال کیا تھیا محمد لا الہ خدہ سارا عاقلا مدبرا جے محمد دے رخسار ڈٹھے او مدبر تے عاقل عقل والا ہو گیا من نظر الہ اذنہ سارا مستمعا جے رسول دے کان ڈٹھے او سامعین وچ ہو گیا من نظر الہ انفہ سارا طبیبا عطارا جے بینی مبارک ڈٹھی ہاں مگر میں گستاخی سمجھتا ہوں جو رسول کیتے وہ لفظ بولا جے بینی مبارک ڈٹھی اور ڈاکٹر حکیم تے عطار بن گیا من نظر چونکہ بولیں دے کھڑا ہاں میں ہے من نظر الہ شفتہ سارا وزیرم جے رب ڈٹھا وزیر بن گیا من نظر الہ فم ہی سارا سائمن زوشا جے پورا منہ ڈٹھا روزہ دار ہو گیا ہاں صاحبان انصاف کو انصاف جنسا چٹکلے سونے والے نال نہ لگن فرق نہیں خطاب کیتے تے راج کرے نہ پیاں کیونکہ اڑے نہ ہن میں جو اڑے نہ کھڑا میرے دند تو کو نظر دے پنجے پے نہ نظر دے پے نہ تے حسین دا نام ہے اڑے نہ کھڑا بولے نہ کھڑا من نظر الى اسنام بھی سارا جمیل جے محمد دے دند نکھے او یوسف وانگو حسین ہو گیا ایک فیصلہ کروں یوسف چلا دند نچن میں دے رسول دے دیکھنے والے دے ہاتھ کپیج ویندن قرآن دے ہاتھ ہی بڈھی بیٹھن دے آدھے بیٹھن مہالا بشر نے بشر نہیں میں سب کیلا سونا ہو سی جو ہاتھ ہی کپیج گئے احساس ہی کوئی نہیں تو کریم آشا آدھے ہی بیٹھن دے بشر نہیں انچارا دند دچھے او کیڑا سونا ہو سی اوے جے کو محمد آدھا بھائی آدھی لحموں کا لحمی دموں کا دمی جسی میں جسی میں من نظر الی لسانہ سارا سفیرا جے زبان ڈٹھی سفیر بن گیا ہر بندے چ میں قوت خرید تو پیدا کر نہیں سکتا میں تو جنس دی رونمائی کرنی ہے بس من نظر الی حلقہ سارا واعظ مؤذن جے رسول دا حلق ڈٹھا واعظ یا مؤذن بن گیا من نظر الی لحیته سارا مجاہدا فی سبیل اللہ جے ریش مبارک ڈٹھی اللہ دی راہ مجاہد بن گیا من نظر الی عضدیہ سارا سیافا جے پاسا بیٹھا شمشیر زن بن گیا مختارا ہن تیری واری آدھی پی من نظر الی کفیہ سارا صرافا جے محمد دے ہتھاں دی تلیاں ڈٹھیاں او صراف بن گیا سارا جمادم پاسو ہاتھ ڈٹھے جے اے تلیاں ڈٹھیاں صراف بنیا جے ای پاسو ہاتھ ڈٹھے وہ ہاتھ ماری کار سخی بن گیا من نظر الی انامله سارا کاتب جے ہتھاں دے ڈوڈے ڈٹھے وہ کاتب بن گیا
من نظر الى صدر ہی سارا عالما مجتہدا جے سینہ لٹھا عالم یا مجتہد بن گیا اللہ اکبر میرے خیر من نظر الى ظہر ہی سارا متیا جے محمد دی کانڈ ڈٹھی پھر داخل آنا وہ اللہ دا متی بن گیا من نظر الى بطن ہی سارا زاہد جے شکم ڈٹھا آب زاہد ہو گیا من نظر الى رکبتہ ہی سارا راکعن ساجد جے زانو ڈٹھے رکو سجود کرن والا بن گیا من نظر الى ساقہ سارا سیاد جے محمد دی پنیاں ڈٹھیاں شکاری بن گیا من نظر تحت قدمہ سارا راجل جے پیران دیا تلیاں ڈٹھیاں پیدل چورانا لے جو بن گیا تو آپ کو باقی موضوع بات سنے سا کتھائیں بہت علمی موضوع ہے تے ان شاید ہر بندے دے واسطے دا روگ نہیں خریداری کرنا ہاں ہن میں دیکھے بس سمجھ گئے میری بات من نظر ولم یبصر شیئا سارا کافر جے اڈے تھا تری ہاتھ کو نظر کچھ نہ آیا وہ کافر ہو گیا سارا ربوبیت تے جڑا اکڑیج تے کھڑا رہا او فرعون علی گال خود اللہ ہون دا دعویٰ کر بیٹھا اللہ اکبر ہن میں دیکھی ہاں بس سمجھ گئے میری بات اے اثر ہا عالم ارواح نانے دے دیکھن دا میری ذمہ داری ہے انشاء املا کیڑا تبارہ ترجمہ حوالہ ہاں لا سن تے جو لمبی ہے میں چھوڑ دتی ہے با آخری جملہ لینا بیان اتھائی لکھا ہے حسین قرآن پڑھتے بازار ہے رش ہے کہیں بادشاہ ہجوم ہے دے دادا ہر کوئی ہے ممبر دی قسم گاہ لمبی ہے سر دو دو لفظ دے دیتا کیا من نظر الی راسہ مومنا سارا نسل ہو طیبا ومن نظر الیہ حقدا و عداوتا سارا نسل ہو خبیثا جے حسین دے سر کو نٹھا تے ایمان گھن آیا اندیا قیامت پہ نسل پاک ہو گیا جے حسین دے سر کو حسد تے دشمنی دی نظر نال ڈٹھا بھاوے اون بندے تے حلالی ہا اگو یا نسل ناپاک ہو گیا درود چپڑ مل کے بابا دے بلن کچھ پلے پے گئے یا وقت بجائے سے خوش رہو آباد رہو مالا تسا سارے دی عبادت قبول کرے اے جڑے ڈاڈی ہیں نا اے پورے سال کن وکھر ہیں اندے چ نہ تے کوئی عالم دی محتاجی ہے نہ کہیں ذاکر دی لوڑ ہے ہاں میں کتاباں دے پڑھے جملے کھڑا دسنا ہر مجلس وچ علی دی دھی آندی ہے مجلس دے وقت اللہ کرے تجھے سمجھ آ جائے
تو جرا محرم دا چند چڑھ دے چند رات علا خانے جزائن عبدی سوال اللہ اکبر جملہ جو سمجھ میں جاتا دید علی دی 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 دردو در علی پاسے تو پتہ کیا دیئے یا اہل الاوطان نزہ ان الوطن او وطن آلے آؤ اساں کنو جبرن وطن چھوڑایا گئے اللہ اکبر اللہ اکبر جی جی بابا جی وطن آ جاؤ اچھا جبرن وطن چھڑایا گئے تو سات ست کٹھے تھے نا مجلس کے ٹائم اے ہونے میں ممبر چھوڑے نا تے گھر بہنے میں منزل سے بہنے بس کل کٹھے تھی سو اے باہر آ رہا تھی تھائیے تے چھڑی کل ہی نہیں ہوں گی سمجھ آ گئی تھا شام اچھی چھوڑتی ہے پہلے جنت اور بکی میں دیئے دکھے پاس آلی ماں کو نال گے نہ دیئے علم دی قسم میں مہینے پڑے سارے مومن چور میں دن ماں دا ہاتھ پکڑ کے زینب ساری رات بارگاہ اس پھر دیئے ادی اماں فلانا مومن اتھا بیٹھا رہاں دا اماں مومن اتھا بیٹھا رہاں دا اماں ماتم نارا رہا اتھا بیٹھا بس میری دعا ہے مولا تے کو بھی آکے نگاہ میں جنر ہوا وے جائیں دکھینے دکھینے ماں تے ایک سوال کر دیئے زمین اکم دیئے کہ ہاتھ جوڑی گھنا تاری قوم دا خادمہ یا رانجنہ تھی وہ تو جی میں پڑھے موں میں پڑھا جا زمین اکم دیئے تے بطولی موں میں بار جھن پھول دیئے میں ہی ماں سے پہلے ہاتھ جوڑے ہوں اللہ اکبر اللہ اکبر سوال کیڑا کریں دیے جنرل زمین ہل دیے پہلے تو لکھیں دیے نا فلانا مومن اتھا فلانا اتھا ماتم کرانا والا اتھا حکم کا مارانا والا اتھا پر اچانک آدھی ہے اما یہ جو انہیں اچے اچے وین کر کے بیٹھے روندے آ پتھر کہیں نہیں مارے اللہ اکبر اللہ اکبر اماں انہیں تک کھولتا ہو یا پانی کہیں نہیں سچا انہیں تک بھا دے شولے کہیں نہیں وسائے سن لے جواب سینہ دیئے زینب کوئی جرم بیٹھے کرنے گیا روندے تھے تنے بے گناہ بھیرا کو بیٹھے آن جنہیں مار دیئے نا روندے تھے تنے بھیرا کو بیٹھے آن چادر ہٹا کے آ دیئے یہ تیرے پتر کو رومن جرم نہیں تو وقت آج تائیں میں دا سار رخمی کیوں لے میں دا جتا حسین دن آ جائے کتائیں پتھر کتائیں بھاد شولے کتائیں خور دار پتھر بس رو چکے ہیں چھوڑ دے وہاں مگر اگلے سال میں رومنے جہ رانے آخر کو تو حسین دی تیاری ہے نا اگر بڑی دکھی تیاری ہے اولا غفاری صحابی تلے رسول دا 95 یا 97 سال عمر ہے اکھیں گنو اندھا ہے کہنا کروں لو رہے کتابان دے لا یسمع صوت الراد بدل گجدن گاج نہیں سن سکتا شیخ میڈا نے اچھا بھی رجب دی رات بستر دے تگت کے اچھے بی بی کو حلائش
ਅਤੇ ਮੈਂ ਬਦਬਖਤ ਦਾ ਬਦਲਣ ਦੀ ਕਾਜ ਨਹੀਂ ਸੁਣ ਸਕਦਾ। ਇਹ ਵੈਣ ਕਿਹੜੀ ਬੀਵੀ ਦੇ ਆਉਂਦੇ ਪਏ, ਇਹਦੇ ਉੱਚੇ ਉੱਚੇ ਵੈਣ ਕਰਕੇ ਰੋਣ ਬੀਵੀ ਆਉਂਦੇ।